سلام ساٿيو، آئون آهيان توهان جو هوسٽ ڪاشان. اڄ اسان هڪ نئين ٻوٽي سان گڏ هتي موجود آهيون. اچو توهان کي هن جو ديدار ڪرايون. هي ڏسو، هي آهي اهو نئون ٻوٽو. هن جو نالو آهي سيڻ. هي ڏسو، هي سڄي سيڻ بيٺل آهي يڪا هوسي هوستائين. هي ڏسو هي. هي ڏسو. سڻ، سڻ جهنگلي گاهه جو هڪ نمونو آهي، جيڪو اڪثر ڪري وارياسي زمين ۾ ٿئي ٿو. سڻ جو قد لڳ ڀڳ 2 کان 3 فوٽ ٿئي ٿو. هي ڏسو. سيڻ جون ڏانڊيون سنهڙيون ۽ لسيون ٿين ٿيون، جن ۾ وري ٿوري ٿوري وٿي تي ٻيون ڏانڊيون نڪرنديون آهن. هي ڏسو، هتي هي ڏانڊي نڪتي آهي، وري هن جي ٿوري وٿي تي وري ٻي ڏانڊي نڪتي آهي، وري هيڏا ٻي به آهي، هتي هي ڏانڊي نڪتي آهي، وري هن جي ٿوري وٿي تي وري هي ٻي به ڏانڊي نڪتي آهي. هي ڏسو. سيڻ جي پاڙ هڪ مضبوط ڇڳي جيان هوندي آهي. سيڻ جي پاڙ زمين ۾ تمام گهري هوندي آهي، جيڪا اڻاٺل زمين مان ضرورت آهر پاڻي حاصل ڪندي رهندي آهي. هي ڏسو، هن جي پاڙ مضبوط ڇڳي جيان آهي ۽ هتان ٽاريون نڪرنس ٿيون ۽ هتي وارياسي ۽ اڻاٺيل زمين آهي. هن جي پاڙ يڪا هيٺ تائين آهي، جيڪا ضرورت آهر پاڻي ڪڍندي رهندي آهي. سڻ گهڻو ڪري پورو سال سائو ئي رهي ٿي. سڻ گهڻو ڪري پورو سال سائو ئي رهي ٿي، پر برسات ۾ هن جا رنگ ئي نرالا هوندا آهن. سيڻ جي پوڇڙ ۾ هڪ اڇو دنبو به ٿئي ٿو، جيڪو اڪثر ڪري پري کان چاندي جيان چمڪندي نظر ايندو آهي. هي ڏسو. هي صفا ننڍڙو اٿس. پر باقاعده پري کان ائين چاندي جيان چمڪي پيو. هي ڏسو. سيڻ جي دنبي ۾ سيڻ جو ٻج به موجود هوندو آهي، جيڪو جهنگ ۾ ئي ڇڻي زمين جي زينت بڻجي ويندو آهي. سيڻ جي ٻوٽي کي اٺ، مينهون، ٻڪريون، ڍڳيون، رڍون ۽ ٻيا جانور شوق سان کائين ٿا. سڻ جو ٻوٽو کير ڏيندڙ جانورن لاء تمام گهڻو ڪارائتو سمجهيو ويندو آهي. سڻ مال لاء ڪڏهن ڪڏهن نقصانده به ٿي ويندو آهي، خاص طور تي ان وقت جڏهن تيز گرمين ۾ برسات جي اڻهوندي سبب سڻ جو ٻوٽو ڪاراٽجي ڪارو ٿي ويندو آهي ته مال لاء زهر بڻجي ويندو آهي. خاص ڪري ڳائي ڍور جي اوچتو مري وڃڻ تي اڪثر ماڻهو چوندا آهن ته هي سيڻ جو سٽ. ڍڪيل آهي. هي ڏسو هي ڪاراٽجي ويو آهي، صفا ڪارو ٿي ويو آهي. اگر هن کي مال چڪ هڻندا ته پوء مري ويندو. سيڻ جي ٻوٽي کي ٻهراڙي جا ماڻهو به پنهنجي استعمال ۾ آڻين ٿا. ڳوٺاڻا ماڻهو سيڻ وڍي سڪائي ان کي منهن ۽ ڇپرن مٿان ڇانوري لاء استعمال ڪندا آهن. ڳوٺاڻا ماڻهو رهائش جي ڀونگين کي به وس کان بچائڻ لاء ڇتين ۾ سيڻ ڪتب آڻيندا آهن. مالوند ماڻهو سيڻ جي ٻوٽي مان نوڙيون ۽ رسا به وٽيندا آهن ته ڇڪا، کارا ۽ ڇٻيون به جوڙيندا آهن، جن ۾ مانيون ۽ ٻيون کائڻ جون شيون وجهي انهن کي منهن ۾ ٽنگيو ڇڏين ته جيئن اهي جيتن ۽ جانورن کان محفوظ رهن. سڻ جي شاخن کي وٽي انهن مان سوٿيا ۽ پيڙها به جوڙيا وڃن ٿا، جن تي پاڻي جي دلن ۽ مٽن کي رکندا آهن. اسان جي ويڊيو پسند آئي هجي ته ويڊيو کي لائيڪ ۽ چينل کي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا.